رسول وسلم يا حبيب اللہ. سارے ثواب کی محفل ہے اسی کے حوالے سے. دو رمائی سنیے کہ جیڑے کہندے سی مرا گے نال تیرے جیڑے کہندے سی مرا گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے جیڑے ترستے سن دید نو دن رات جس ویلے ہزانے بال کھولے تے پنچھی اڑ گے مار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا جگ سارا ہائے کملی والے دیا سچیاں یاریاں نے محمد بوٹیا چھوٹا جگ سارا کملی والے دیا سچیاں یاریاں نے. حکم ہوا ہے کہ اذان ہونے لگی ہے اس کے لیے وقفہ کریں تو ایک بار درود پاک پڑھیں.